اڳئين ويڊيو ۾ اسان سنڌيء جي شڪلين جا اکر سکياسين. اڄ اسان ڊگها سر ۽ ننڍا سر سکنداسين. دوستو الف بي جي 52 اکرن مان 49 اکر حرف صحيح يا وينجن آهن ۽ 3 اکر حرف علت آهن جنهن سان ڪو لفظ ٺهي ٿو. انهي حرف علتن سان ڊگها سر ٺاهيا وڃن ٿا. اهي آهن، الف، واو ۽ ي. الف، واو ۽ ي هنن ٽنهي اکرن کي حرف علت ڪري ڪوٺيو وڃي ٿو. ٻيون آهن حرڪتون، جنهن منجهان ننڍا سر ٺاهيا وڃن ٿا. انهن حرڪتن ۾ زبر، زير ۽ پيش اچي وڃن ٿا. زبر هر اکر جي مٿان هوندي آهي ۽ زير اکر جي هيٺ اچي ٿي. پيش ننڍڙو واواڍو جيڪا هر اکر جي مٿان اچي ٿو. اچو ته اسان پڙهون ٿا. زبر جو آواز، زبر جو ننڍو سر ڪيئن ڏئي ٿو. الف کي زبر ڏينداسين ته ننڍو سر ان جو ٺهندو الف زبر ا، الف زبر ا. بي بدڪ کي مٿي زبر ڏينداسين ته هي ننڍو سر ان جو ٺهندو بي زبر ب، بي زبر ب. انهي حساب سان ٻي ٻڪري کي اسان زبر ڏينداسين ته بي زبر ٻ پڙهبو. ڀي ڀت کي زبر ڏينداسين ته بي زبر ڀ پڙهبو. تي تاري کي زبر ڏينداسين ته تي زبر ت. ائين سڀني اکرن تي اسان زبر لڳائي ۽ پڙهنداسين تان جو ي يڪي تائين ي زبر ي تائين. ته هن ۾ اسان 10 اکرن جا سر ننڍا اهي سکنداسين. جيم جتي کي زبر ڏينداسين ته جيم زبر ج، جي زبر ج، دال زبر د، سين زبر س، لام زبر ل، ميم زبر م، همزو زبر ا، ي زبر ي. اها هئي زبر جنهن سان ننڍو سر ٺهيو، ڇوٽو سر ٺهيو. هاڻ اچون ٿا ته ڪنهن به اکر کي الف جيڪو حرف علت آهي اهو اچي ته ان جو سر ڪيستائين ڊگهو ٿيندو. هي الف جي مٿان مد ڏنل آهي، هن کي اسان پڙهنداسين الف مد آ، الف مد آ. بي کي پويان الف ڏنوسين ته هن جو ڊگهو سر ٿيندو بي الف با. هن نموني ٻي ٻڪري کي پويان الف ڏينداسين ته ان جو ڊگهو سر ٺهندو بي الف با، ڀي الف ڀا، تي الف تا، تان جو ي يڪي تائين ي الف يا. جيم الف جا، جھي الف جھا، دال الف دا، سين الف سا، لام الف لا، ميم الف ما، همزو الف آ، ي الف يا. هاڻي اچون ٿا زير تي. هي ننڍو سر آهي، ي منجهان هلڪو سر ٺاهيو ويو آهي زير جو، ۽ الف کي زير ڏينداسين ته ان جو آواز ٿيندو الف زير ا، الف زير ا. بي کي زير ڏينداسين ته هن جو آواز ٺهندو بي زير ب، بي زير ب. جيم زير ج، جھي زير جھ، دال زير د، سين زير س، لام زير ل، ميم زير م، همزو زير ا، ي زير ي. هاڻي اينداسين اڳتي ي معروف تي. ي معروف جي سڃاڻپ اهو آهي ته ي کان جيڪو اڳيون اکر آهي انهي کي جيڪڏهن زير هوندي ته هي ي معروف چورائبو ۽ هن جو آواز ڊگهو ٿيندو. الف ي الف ي زير اي الف ي زير اي بي کي ي ۽ زير آيا ته هن جو آواز ٺهندو بي ي زير بي، جيم ي زير جي، جي ي زير جي، دال ي زير the, سين ي زير سي، لام ي زير لي، ميم ي زير مي، همزه ي زير اي، ي ي زير يي. هاڻي اڳتي اچون ٿا پيش تي ته پيش منجهان ڪهڙو سر ٺهي ٿو. الف کي پيش ڏينداسين ته هن جو ننڍو سر ٺهندو الف پيش ا، ا. بي کي پيش آيو ته بي پيش ب، سوري جيم کي جيم پي جيم تي پيش آيو ته جيم پيش جو، جھي کي پيش جھي پيش جو، دال پيش دو، سين پيش س، لام پيش لو، ميم پيش مو، همزه پيش ا، ي پيش ي. اڳتي اچون ٿا. الف سان گڏ واو پيو آهي ۽ اهو واو معروف آهي. ان جو آواز الف واو پيش او ڊگهو آواز ٿيندو. الف واو پيش او، بي واو پيش بو، جيم واو پيش جو، جي واو پيش جو، دال واو پيش دو، سين واو پيش سو، لام واو پيش لو، ميم واو پيش مو، همزو واو پيش او، ي واو پيش يو. اڳتي اسين اچون ٿا الف کي ي مجهول آهي. الف ۽ ان مٿي ڪا به اعراب يا حرڪت ڪا به ڪونهي ان جي ڪري هي مجهول چورائبو. الف ي اي، بي ي بي، جيم ي جي، جھي ي جھي، دال ي دي، سين ي سي، لام ي لي، ميم ي مي، همزو ي اي، ي ي ي. وري به اڳتي اچون ٿا. هن الف سان گڏ ي پيو آهي ۽ الف تي حرڪت پئي آهي، الف تي اعراب پئي آهي زبر، ته هي ي لين چورائبو. الف ي زبر اي، الف ي زبر اي، هن ۾ هن سر ۾ فرق آهي، هي اي، هي اي، الف ي زبر اي، بي ي زبر بي، جيم ي زبر جي، جي ي زبر جي، دال ي زبر دي، سين ي زبر سي، لام ي زبر لي، ميم ي زبر مي، همزو ي زبر اي، ي ي زبر ي. الف واو او، الف سان گڏ واو ۽ اهو واو مجهول اي، هن کان اڳئين اکر تي ڪا به اعراب ڪا به حرڪت ناهي. الف واو او، بي واو بو، جيم واو جو، جھي واو جھو، دال واو دو، سين واو سو، لام واو لو، ميم واو مو، همزو واو او، ي واو يو. اڳتي الف سان گڏ واو ۽ مٿي زبر آئي. ته هي واو لين چورائبو ۽ ان جو آواز، ان جو ڊگهو سر، الف واو زبر او، بي واو زبر بئو، جيم واو زبر جئو، جھي واو زبر جھئو، دال واو زبر دئو، سين واو زبر سئو، لام واو زبر لئو، ميم واو زبر مئو، همزو واو زبر ائو، يي واو زبر يو. ته اهي ننڍا سر ۽ ڊگها سر هئا. دوستو ايندڙ وڊيو ۾ ٻيون اعرابون، جزم، شد، بيٺل زبر، بيٺل زير، الف مقصوره انهن بابت سکنداسين. منهنجي ويڊيو ڏسڻ جون مهربانيون.